السلام عليڪم ناظرين وائس آف مهراڻ ۾ خوش آمديد ٺڪراٺو ۾ بجلي چورن خلاف آپريشن ڪيو ويو ٺڪراٺو شهر ۾ SEPCO S D O Khanpur Mahar Abdul Ghaffar Larik جي اڳواڻي ۾ سبوري شهر ۾ غير قانوني ڪنڊا ڪنيڪشن خلاف آپريشن ڪيو ويو شهر جي نواب پيٽروليم سروس، ڀٽي پاڙو، ڌوٻري پاڙو، ولاسرا پاڙو، عزيز اينڊ خليل مارڪيٽ سميت ٻين پاڙن جي ٽرانسفارمرز مان لڳل سئو کان وڌيڪ غير قانوني ڪنڊا ڪنيڪشن ڪاٽيا ويا. ميڊيا سان ڳالهائيندي S D O Khanpur Mahar چيو ته ٺڪراٺو شهر ۾ بجلي چوري جي شڪايتن تي غير قانوني ڪنڊا ڪنيڪشن خلاف آپريشن شروع ڪيو آهي جنهن ۾ ڪالهه کان وٺي سوين ڪنڊا ڪنيڪشن ڪاٽيا آهن اسان شهر ۾ هلندڙ غير قانوني هڪ به ڪنيڪشن نه ڇڏينداسين، بجلي چوري ٿيڻ سبب لوڊشيڊنگ ۾ پڻ اضافو ٿي ويندو آهي، هاڻ سخت قدم کڻي بجلي چوري روڪينداسين ۽ بجلي چورن کي جي خلاف قانوني ڪارروائي ڪنداسين. ڪئميرا مين الانو مهر سان گڏ عبدالغفار مهر، وائس آف مهراڻ، ٺڪراٺو.